السلام علیکم۔ وسیب دے تمام پیاریں کیتے محبتیں تے دعائیں دی سوغات گھن کے شیز رانا حاضر خدمت ہے۔ وسیب دا ماݨ تے سنڄاݨ فقیر بخت علی بخت سائیں دا دعائیہ کلام سب پیاریں دی نذر کریساں تے درخواست کریساں کہ اے دعا، اے عرضی ضرور سݨسو تے رل کے آمین اکھیسو۔ آؤ سارے رل کے اپݨے خالق تے اپݨے مالک دے حضور اے عرضی پیش کروں تے خیرات پن گھنوں۔ بخش ساݙے جرم سئیں خیر الورا دے واسطے۔ بخش ساݙے جرم سئیں خیر الورا دے واسطے۔ چڄ کوں چڄ نہ پھول سئیں کڄ مصطفیٰ دے واسطے۔ چڄ کوں چڄ نہ پھول سئیں کڄ مصطفیٰ دے واسطے۔ بخش ساݙے جرم سئیں خیر الورا دے واسطے۔ چڄ کوں چڄ نہ پھول سئیں کڄ مصطفیٰ دے واسطے۔ چڄ کوں چڄ نہ پھول سئیں کڄ مصطفیٰ دے واسطے۔ منہ سیاہ گھن آئے ہوں اللہ تیݙی دربار وچ۔ منہ سیاہ گھن آئے ہوں اللہ تیݙی دربار وچ۔ کر سیاہیاں دور ساݙیاں دلربا دے واسطے۔ کر سیاہیاں دور ساݙیاں دلربا دے واسطے۔ منہ سیاہ گھن آئے ہوں اللہ تیݙی دربار وچ۔ کر سیاہیاں دور ساݙیاں دلربا دے واسطے۔ کر سیاہیاں دور ساݙیاں دلربا دے واسطے۔ بخش بھل چک عیب اساݙے یا الٰہ العالمین۔ بخش بھل چک عیب اساݙے یا الٰہ العالمین۔ بے حساب چا کر کرم نور الہدیٰ دے واسطے۔ بے حساب چا کر کرم نور الہدیٰ دے واسطے۔ بخش بھل چک عیب اساݙے یا الٰہ العالمین۔ بے حساب چا کر کرم نور الہدیٰ دے واسطے۔ بے حساب چا کر کرم نور الہدیٰ دے واسطے۔ اے خلق ساری میڑ ہے 14 طبق دا بادشاہ۔ اے خلق ساری میڑ ہے 14 طبق دا بادشاہ۔ کر عشق دا قطرہ عطا اپݨی عطا دے واسطے۔ کر عشق دا قطرہ عطا اپݨی عطا دے واسطے۔ اے خلق ساری میڑ ہے 14 طبق دا بادشاہ۔ کر عشق دا قطرہ عطا اپݨی عطا دے واسطے۔ کر عشق دا قطرہ عطا اپݨی عطا دے واسطے۔ بے آسری کوں ہے آسرا ہک ہے تیݙی دربار دا۔ بے آسری کوں ہے آسرا ہک ہے تیݙی دربار دا۔ ݙے بھیک اپݨے در دی سئیں کل انبیاء دے واسطے۔ ݙے بھیک اپݨے در دی سئیں کل انبیاء دے واسطے۔ بے آسری کوں ہے آسرا ہک ہے تیݙی دربار دا۔ ݙے بھیک اپݨے در دی سئیں کل انبیاء دے واسطے۔ ݙے بھیک اپݨے در دی سئیں کل انبیاء دے واسطے۔ تے موت جیں ویلے آوے دیدار احمد دا ہووے۔ موت جیں ویلے آوے دیدار احمد دا ہووے۔ قبر وچ آویں سوہݨا شاہ کربلا دے واسطے۔ قبر وچ آویں سوہݨا شاہ کربلا دے واسطے۔ موت جیں ویلے آوے دیدار احمد دا ہووے۔ قبر وچ آویں سوہݨا شاہ کربلا دے واسطے۔ قبر وچ آویں سوہݨا شاہ کربلا دے واسطے۔ تے جھنڈے محمد دے تلے رکھیں قیامت والے ݙینہہ۔ جھنڈے محمد دے تلے رکھیں قیامت والے ݙینہہ۔ من بخت دی اے التجا شمس الضحیٰ دے واسطے۔ من بخت دی اے التجا شمس الضحیٰ دے واسطے۔ جھنڈے محمد دے تلے رکھیں قیامت والے ݙینہہ۔ من بخت دی اے التجا شمس الضحیٰ دے واسطے۔ من بخت دی اے التجا شمس الضحیٰ دے واسطے۔ بخش ساݙے جرم سئیں خیر الوریٰ دے واسطے۔ چھڄ کوں چھڄ نہ پھول سئیں کڄ مصطفیٰ دے واسطے۔ چھڄ کوں چھڄ نہ پھول سئیں کڄ مصطفیٰ دے واسطے۔ کڄ مصطفیٰ۔